جم رحمانیہ اندر یارو اج کانفرنس پیاری ہے حافظ عالم کٹھے ہو گئے سارے قرآن دکاری ہے جم رحمانیہ اندر یارو اج تقریب بخاری ہے حافظ عالم کٹھے ہو گئے سارے قرآن دکاری ہے سارے قرآن دکاری ہے جامع اندر دیکھو یارو عجبی اج نظارہ اے دوروں دوروں خلقت آئی جمع علاقہ سارا ہے حافظ احسان الہی یارو حافظ احسان الہی یارو جڑا اج دا جلسہ لائی چلا رہا ہے حافظ احسان الہی یارو جنوں جان دی دنیا ساری ہے جامع رحمانیہ اندر یارو اج تقریب بخاری ہے جامع رحمانیہ اندر یارو اج تقریب بخاری ہے حافظ عالم کٹھے ہو گئے سارے قرآن دکاری ہے الحمدللہ الذی لم یتخذ ولدا ولم یکن لہ شریک فی الملک ولم یکن لہ ولی من الذل وکبرہ تکبیرا ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا إلى الله بإذنه وسراجا منيرا أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا نبی کے پسینے سے پھول بنتے ہیں نبی کے پسینے سے پھول بنتے ہیں ان کے نقش پا سے اصول بنتے ہیں کیا شان ہے زہرا کے بیٹوں کی ارے جن کی سواری رسول بنتے ہیں حضرات بالکل مختصر ٹائم 10 منٹ دے اندر میں اپنی گفتگو مکمل کرنا ہے اللہ ذوالجلال دے نال جس انسان نو محبت اور پیار ہے نبی نال پیار نہیں وہ بندہ ناکام ہے جس نو اللہ نال بھی پیار ہے نبی نال بھی پیار ہے نبی دی آل نال پیار نہیں وہ بھی ناکام ہے جس نو اللہ نال بھی ہے رسول نال بھی ہے آل نال بھی ہے صحابہ نال پیار نہیں وہ بندہ بھی ناکام ہے میرے محبوب دے صحابہ نال محبت کرنا پیار کرنا ایمان دا حصہ ہے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا رب نے شرطیہ الفاظ بولے اس طرح جڑا اہل بیت دا منکر ہے اہل بیت نو نہیں مندا حقیقت بات یہ ہے اہل بیت دی سب تو زیادہ رٹ لگان والے خود اہل بیت دے منکر نے کیونکہ میرے نبی دے اہل بیت اندر آقا دیاں بیویاں بھی شامل بیٹیاں بھی شامل آقا علیہ السلام دے اہل بیت اندروں جنہ دا میں تذکرہ خاص کرنا چاہنا حضرت حسن حسین رضی اللہ تعالیٰ عنہ قید رضی اللہ تعالیٰ
عنہ انہاں دی شان دے حوالے نال آؤ اپنی میں دو گزارشات کر کے اپنی بات نو ختم کراں۔ میرے اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک نبی نے فرمایا لوگوں میرا حسن تے حسین کون ہے؟ ان الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ۔ آقا فرماندے نے اے میرا حسن تے حسین کل جدو لوگ جنت اندر جان گے اے کوئی عام نہیں ہون گے بلکہ سارے جنت دے نوجوانہ دے سردار ہون گے۔ اللہ اکبر اللہ کون میرا حسین ہے؟ حسین جنت دا بادشاہ ہے، حسین آل رسول لکھ لے، حسین جنت دا بادشاہ ہے، حسین آل رسول لکھ لے، حسین زینب دی اکھ دا تارا ہے، حسین بھائی حسن دا پیارا ہے، حسین حیدر دے دل دا ٹکڑا ہے، حسین زہرا دا پھول لکھ لے۔ زمین بدلے زمانہ بدلے ساکی بدلے میں خانہ بدلے مگر نہ بدلے حسین حق تو وفا دا پڑھ کے اصول لکھ لے۔ حسین ساجد حسین حامد حسین زاہد حسین عابد حسین قاری کربلا دا حسین ساجد حسین حامد حسین زاہد حسین عابد حسین قاری کربلا دا حسین لئی تو نماز اندر نبی دے سجدے نو طول لکھ لے۔ حسین عامل حسین کامل حسین عامل حسین کامل حسین عامل حسین کامل حسین جگر بطول لکھ لے۔ اے گنتی شنتی دا رولا چھڑ دے اے گنتی شنتی دا رولا چھڑ دے اے گنتی شنتی دا رولا چھڑ دے نبی دا سارا گھرانہ پاک ہے۔ پانچ تن دا نعرہ مارن والے واسطے میرا پیغام ہے اسی صرف پانچ تن پاک نہیں مندے نبی دیاں بیویاں بھی پاک مندے ہاں آقا دیاں ساریاں بیٹیاں بھی پاک مندے ہاں حسن و حسین زہرا علی سب نو پاک مندے ہاں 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 میں کہندہ جاواں جیڑا صرف پانچ تن نو مندہ ہے باقیاں نو پاک نہیں مندہ اس بندے نو رب بھی نہیں مندہ اس دا ایمان قبول نہیں مننا ہے تو پھر پانچ تن پاک بھی ہے۔ میرے محبوب دیاں بیویاں بیٹیاں 1,14,24,000 کموں پہ صحابہ میرے محبوب دے سارے پاک نے قرآن بولے آئے رضی اللہ عنہم برضوان اہل بیت دے بارے قرآن بولے آئے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ جس طرح قرآن نے اہل بیت دی گواہی دیتی ہے اسی طرح قرآن نے میرے محبوب دے کلمہ پڑھنے والے سارے صحابہ دی بھی گواہی دیتی ہے۔ جیڑا اہل بیت نو نہ مننے او بندہ مومن نہیں ہو سکدا، جیڑا صحابہ نو نہ مننے او بندہ بھی مومن نہیں ہو سکدا۔ اگر ایمان بچانا چاہتے ہو اہل بیت نال بھی وفا کر، اہل بیت نال بھی محبت کر اور میرے پیغمبر دے سارے صحابہ نال بھی محبت پیار کر۔ کون نے میرے نبی دے صحابہ آخری گل کرتے اپنی گل نو ختم کران بے سنا دے آخری گل
शागिर्दी जिन्हां ने प्यारे दे कीते शागिर्दी जिन्हां ने प्यारे दे कीते उम्र सारी अंदर नजारे दे बीते नजारे दे बीते इशारे ते बीते मुहम्मद दे सोने दवारे ते बीते नबी जी दिया फौजा की तारा दे साथी ओ लैला दे साथी नहारा दे साथी सफर दे हज़र दे ओ गारा दे साथी ओ जिंदगी दे साथी मज़ारा दे साथी ओ चंदा जे मंगे मुहम्मद प्यारा ले आन चुक के ओ घर बार सारा जंग नू जे जावन दा कर दे इशारा तैयार बचिया सने कुंभा सारा आखिरी जुमला सुन के तड़प जाओगे ओ जंग नू जे जावन दा कर दे इशारा ते तैयार बचिया सने कुंभा सारा हुक्म हो में आका ते सूली ते चढ़िए हुक्म होवे आका ते सूली ते चढ़िए मार के छाला समंदरा च वड़िए। अस्सलाम वालेकुम रहमतुल्लाह। یہ تھے ہمارے معزز مہمان مولانا اعجاز صاحب